زہیر زیمر ءِ شوقیں شعرے استیں کہ تئی پیمیں شر چم شر بروان نیستیں جہانا لیلا لیلا۔ منی ہیالا بیالاں اے زہیر زیمر ءِ شعر نہ ایں، بلکہ مبارک قاضی ءِ شعر ایں۔ اے شعر ءِ اشکنگ ءَ یا کہ شاعر ءِ نام ءِ مٹ بوگ ءَ چہ مئے شعر ءِ بابت ءَ ہیال مٹ باں یا مٹ نہ باں۔ نوں جیڑہ ایش ایں کہ شاعری ما و کنیں، شعر ما اشکنیں، بلے شعر استیں چون چارگ بہ بنتیں، چون انالائز کنگ بہ بنتیں، کجام شعر شوقیں، کجام شعر شوق نہ ایں، او شاعر ءِ گوں شعر ءَ چنچو ارزشت استیں۔ مروچی ہمشی بارے ءَ گپ کنیں۔ دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم، ہشکیں پن وہدے کپاں گیدی ءِ دربند ءِ سرا۔ اگاں بگریوئے تئی ارس چو نازینکے ءَ رچاتاں، داں چنت وہدا شپانی نیما پہ تو من سوتانی ہار کاراں۔ تو زرانا بیائے چو مہربا، ہما روچ باریں کدی بہ بی۔ چونہا اے بلائیں جیڑہ یے کہ مردم شعر لکھاں، شعر چارگ چون بہ بنت۔ بزاں شعر ءِ سرا نگدکاری چون بہ بیت۔ باز طریقہ است شعر ءِ چارگ ءِ۔ مروچی ہمشن توکا بس یکے بارے ءَ گپ کنیں کہ آئی ءَ گوشاں نیو کریٹیسزم۔ بزاں کہ نوکیں شرگداری۔ چونہا نیو کریٹیسزم نوک نہ ایں۔ نیو کریٹیسزم امریکہ ءَ بندات بیت تقریباً 1940 ءَ چہ بگر دانکہ 1960 ءَ۔ نیو کریٹیسزم ءَ پرچہ نیو کریٹیسزم گوشنت؟ پرچا کہ ما گیدی شرگداری اے آئی خلاف بیت۔ گیدی شرگداری بزاں کہ ٹریڈیشنل کریٹیسزم۔ ٹریڈیشنل کریٹیسزم ءِ توکا دو چیز کیت۔ پیسرا کہ یکے شعرے لکھتا، اولی چیز بوتا کہ آئی بایوگرافی چارگی۔ بایوگرافی بزاں کہ شاعر چونیں مردمے، شرابی، نمازی، گنڈائی، دزے، شاعر ءِ بابت ءَ ترا زانگ المی۔ پمیشکا ایشی ءَ گوشتے کہ بایوگرافیکل ایلیمنٹ چارگی۔ اور ٹریڈیشنل کریٹیسزم ءِ توکا دومی چیز کہ سک باز امپورٹنٹ بوتا، ہسٹوریکل بیک گراؤنڈ۔ مطلب کہ شاعر آ عہد ءِ توکا نشتا، آ چونیں عہدے؟ اود جنگ بوگائیں، ملائی دورے یا کہ گیدی دورے، اود ملک ءَ قصہ آرگائیں، چے کنگائیں تے؟ اے دوئیں چیز سک چارگ بوتگاں۔ اے دوئیں چیزانی اثر ہمینچو باز بوتا کہ درائیں شاعری شتا یک شاعری ءِ نام ءَ گوں بندوک بوتا۔ بزاں اے شاعر ءَ شعر لکھتا گڑا بلائیں شعرے بیتے۔ اگاں اے نوکیں شاعری ءَ لکھتا کہ ایشی نام ءَ کس نہ زان، میگزین یا جاگہے ءَ اتکا، گڑا ایشی ءِ بابت ءَ ارزش انچو نہ داتا۔ نوں پمیشکا اے نیو کریٹک بوتگاں، اے ایشانی خلاف ءَ شتگاں۔ درستاں چہ شوقتریں کار کہ نیو کریٹیسزم ءِ توکا کتا، آئی اے رچرڈز ءَ کتا۔ آئی اے رچرڈ پروفیسرے بیتے۔ اے یک روچے چون کنتے، اے 30 شعر زوریتے۔ وتی اسٹوڈنٹ ءَ مدام وانینی، اے یک روچے یک ایکسپیریمنٹے کن کہ 30 شعراں زوری، وتی اسٹوڈنٹ ءَ دنتے کہ ایشی ءَ انالائز بکنے، ایشی ءِ سرا چیزے بلکھے۔ بلے اے انالائز ءَ یک چیزے مختلف بی۔ آ ای بی کہ شعرانی سرا آ درائیں شاعرانی نام ءَ دور کن۔ پیسرا اسٹوڈنٹ ای بوتا کہ آئیں شعری دیتا، چارتگی جان کیٹس ءِ شعری، لازم ایشی توکا رومانٹسزم ءِ چیزی ما بکن۔ اگاں چارتگی کہ ولیم شیکسپیئر ءِ شعری، ایشی توکا لازم رینیسان پیریڈ ءِ چیزی دور دیگے، یا کہ ٹی ایس ایلیٹ ءِ گے، گڑا ماڈرنزم ءِ لازم چیزی بیتے۔ نوں کہ اے شعر وھدے ایشاں رساں کہ آئین سرا نام پہ نیستیں، اسٹوڈنٹ اولا سک کنفیوز باں۔ پدا چون کننتے، پدا گڑا ہمے چیزاں وت انالائز کناں۔ آ اے امپورٹنس نہ دیاں کہ اے بلائیں شاعری ءَ لکھتا، کسانیں شاعری ءَ لکھتا۔ آ اے چاراں کہ شعر ءِ توکا چے لکھتا۔ گڑا ہمے چیزا آئی اے رچرڈز وتی کتاب ءِ توکا لکھی، ایشی ءِ نام دنتے پریکٹیکل کریٹیسزم کہ 1929 ءَ پبلش بیتے۔ اصلا اے چیز ڈائریکٹ امریکہ ءَ چہ بندات نہ بیتے۔ اگاں ایشی روٹساں ما بچاریں کہ نیو کریٹیسزم کجا چہ اتکا، اے چونہا ایشی ءَ دگہ لبزاں رشین فارملزم ہم گوشنتے کہ ہما روس ءِ توکا وھدے کہ لٹریچر، لبزانک سک پیکا بیتے، آ ٹیم ءَ اے یک گروپے بیتے کہ آئی ءَ ماسکو لینگوسٹک سرکل گوشنتے کہ 1917 ءِ ریولوشن ءَ رند جوڑ بیتے۔ آ ٹیم ءَ ہما کہ رائٹر بنتے، چونکہ جیکوبسن بیتیں، وکٹر شیکولسکی بیتیں، اے چون کننتیں، اے لبزانک ءَ رشین فارملزم ءِ توکا کارنتیں۔ رشین فارملزم چی بیتیں کہ آ گوشن کہ لٹریچر یا کہ شاعری آ فارم ءِ توکا چارگ بہ بیت، آ گیشتر امپورٹنٹ دیگ بہ بیت، انچو پہ دیم آئی سر ڈسکشن مہ بیت۔ آ گوشاں کہ literature is a special kind of a language۔ بزاں ادب ءَ شمارا گیشتر امپورٹنٹ دیگی۔ ادب ءِ کہ ڈیفینیشن ہستیں، اشانی توکا ہم رشین فارملزم ءِ بلائیں دستے ہستیں۔ پرچا کہ آ دو ٹرم یوز کناں، یکی اشیں کہ لٹریچر چون بی، لٹریرینس آئی توکا مان بہ بی، اور دومی اشیں کہ آئی لینگویج چون بیتیں، ڈی فیملیئر بہ بیتیں۔ اے دوئیں انچیں ٹرم بنتیں کہ آ ہمودا چہ ایشی ءِ اوریجن کیتیں، پدا ہمیشاں چہ متاثر بنتیں، اے دگہ رائٹر پدا نیو کریٹیسزم ءِ بابت ءَ نبشتہ کناں۔ دگہ دو رائٹر ہستیں کہ نیو کریٹیسزم ءِ توکا اشاں سک باز کار کتا، یکی جان کرو رینسم ایں۔ جان کرو رینسم 941 ءَ نیو کریٹیسزم ءِ یک پوری سیریزے لکھی۔ آ ہمے گپا جنتیں کہ رائٹر انچو امپورٹنٹ نہیں، بلکہ آئی کار سک باز امپورٹنٹ ہے۔ باز مردم جان کرو رینسم ءَ اولی مردم گوشنتی کہ اے ناما ہم کوئن کنتی و چیزاں دیما کاری۔ دومی مردم آ رونالڈ بارتھ بیتی۔ رونالڈ فرانس ءِ یک شوقیں نبشتہ کارے بیتی اور سکیں شوقیں کریٹکے بیتی، نگدکارے بیتی کہ آ ماڈرنزم و پوسٹ ماڈرنزم دوئیں جاگہاں لکھی۔ آئی ءِ مشہوریں کار کہ آئی ءَ کتا 967 ءَ ڈیتھ آف آتھر ایں۔ آ گوشی کہ وھدے تئی کرا چیزے کیت ایں، تو کہ ایز اے رائٹر چیزے نبشتہ کنے، بزاں آتھر is dead, بزاں نبشتہ کار نوں مرتا، نوں چے بچتا؟ آئی ءِ کار بچتا۔ آئی ءَ ریپریزنٹ کن، آئی ءِ کار ءَ ریپریزنٹ کنت۔ نوں پمیشکا فرانس ءِ توکا، امریکہ ءِ توکا، اے درائیں چیز، رشین، اے درو یک جاگہ باں، گڑا نیو کریٹیسزم سک باز دیما روت۔ نیو کریٹیسزم ءِ توکا فیلسیزانی گپ کنیں کہ کجام چیزاں آیاں در کتگاں نیو کریٹیسزم ءِ توکا۔ اولی چیز ءَ گوشاں انٹینشنل فیلسی۔ انٹینشنل فیلسی ایش کہ تو یک رائٹرے ئے یا رائٹرے ءَ چیزے نبشتہ کتا، تو آئی ءِ انٹینشن ءَ نزانے۔ مئے ہیالا ما زانیں کہ مبارک قاضی نشتہ وھدے کہ سگریٹے دستا ایں یا کہ مچ جیلا نشتہ چی نبشتہ کنگا ایں، بلے نیو کریٹک گوشنتی ما آئی ءِ انٹینشن ءَ زانت نہ کنیں۔ ما گوشیں کہ بگندے آ پریشان بوتا، ڈپریس بوتا یا اے چیز نبشتہ کتا، یا کہ یک شاعرے ءَ امبر سمین ءَ اے واسطہ وتی شکل لچہ تریاک لکھتا یا کہ اے دگہ شاعراں۔ بلے نیو کریٹیسزم والا گوشنتی کہ ما انٹینشن ءَ نزانیں رائٹر ءِ، ما ستر ٹرائی بکنیں، آ ناکامیں ٹرائی بیتیں۔ ما نزانیں کہ رائٹر ءِ انٹینشنل چی بوتگاں۔ پمیشکا اولی گپ ای چارگی پمیشکا نہ کہ بایوگرافی وانگ ضروری نہ کہ شاعر چون بوتا، کجا بوتا، چون زندگ بوتا، چون وفات بوتا۔ دومی چیز ایشاں فیلسی آ ایشیں کہ آئی ایشاں افیکٹو فیلسی۔ افیکٹو فیلسی ایشیں کہ ہمے شعر کہ نوشتہ بوتا، وانگ بوتا، ایشی مردمانی سرا چی افیکٹ ایں؟ ریڈر کہ استاں، وانوک استاں، آئین سر چی افیکٹ کنتے؟ پدانی ارواہ ہون شنزی سپر میں کانچ زمانگائیں۔ منیر مومن ءِ اے شعر یک عام دکانے ءَ چی اثر کن، یا کہ پنچر والے ءَ چی اثر کن؟ نو اے چیز، آ اے چیز ءَ ایکسپلین کت کو نہ کنتے، یا کہ آئی انڈرسٹینڈنگ اچو نہیں کہ شعر ءَ بسمجھی۔ نو پمشکا ریڈر ءِ ایموشنز اوں امپورٹنٹ نہ۔ رائٹر چی سوچگا انت تو آئی نزانے، ریڈر ءِ ایموشنز اے امپورٹنٹ نہ۔ تو ایموشنل ئے، تو ہمے چیز ءَ وتی حساب ءَ بیان کنے۔ نو کہ وھدے تو دوئیں چیزاں کشے، رائٹر چی سوچگا انت، ریڈر چی فیل کنگا انت، گڑا ایشی ءَ رند چی بچی؟ ٹیکسٹ بچی۔ تو دوئیں چیزاں کہ وھدے کشے، چی بچی؟ ٹیکسٹ بچی۔ انچو کہ آئی ءَ ریچرڈز ءَ کتگ ءَ، آئی ءِ نام کشتگ ءَ، چیز کشتگ اتاں، اشکا ٹیکسٹ بچتگ ءَ۔ نو گڑا اے شرگدار چی کناں؟ اے گوشاں کہ شمارا اگاں کاری کنگی، شمارا اگاں شعری ارزشت زانگی، رونالڈ برتھ ءِ ڈیتھ آف آتھر ءِ پیما یا کہ آئی اے ریچرڈز ءِ پریکٹیکل کریٹیسزم ءِ پیما شمارا ٹیکسٹ وانگی۔ شمارا شاعر ءِ نام چارگی نہ، لکھتا چی ہما چارگی۔ ایشاں یک ٹیکنیکی استیں، ٹیکنیک ءَ گوشاں کلوز ریڈنگ۔ کلوز ریڈنگ ہمیشی کہ تو انچو میگنیفائر زورے چیزاں یک یک ءَ پٹے کہ اشتکا چی ما چی یوز بوتا، شاعر ءَ چی لکھتا، ورڈ چون یوز بوتگاں۔ لٹریری ڈیوائسز ما سمپلی اگاں بگوشنی، چار، شبین، یا کہ انگلش ءِ توکا ما بگوشیں پیراڈاکس، سملیرٹیز، کنفلکٹ، ای چیز چارگ بنتے۔ تو سمپلی بگو ترا شعر آپریشن کنگی۔ تو کہ وھدے شعر ءَ آپریشن کنگ ءَ نندئے، یک یک لبزے چارئے، یک یک لبزے ہائی لائٹ کنئے، نوں تو ہما شعر ءِ اصلی معنی ءَ تو آئی ءَ در کت کو کنئے۔ بلے ایشی توکا لہتیں مسئلہ ہستے۔ اے ایشیں کہ زیادہ تر شاعری ءِ توکا بیتیں، پروز ءِ توکا یا کہ نوشتانک ءِ توکا ایشی تو کت کو نہ کنے۔ پرچہ کہ ترا یا چیزے ایشی توکا پٹگی۔ ہاں، چونہا نیو کریٹسزم ءِ ارزشت ہوں ہمے بوتا کہ ایشی توکا نوکیں شاعر دیما اتکگاں۔ اے نہیں کہ یک یا نامے بوتا، بس ہما نام تو زرتگ و ایسا لکھتا، بلکہ آ چیزا ارزشت داتا، خیال لکھتا۔ چون اے پرفیکٹیں چیزے نہیں۔ اگاں ما بچاریں، مبارک قاضی ءِ سرا باز اے گپ جنگ بیتی کہ مبارک قاضی چونیں گپ کن، زاداں یا کہ چی کنت، اے بیہیویئر شر نہیں۔ بلے نیو کریٹسزم ہمے گپا کن کہ مبارک قاضی ءِ تو پرسنالٹی ءَ مچار، مبارک قاضی چی کنگا ایں، تو بچار کہ آئی ءَ شعر چی لکھتا، تو بچار کہ آئی شاعری ءِ ارزشت چی۔ اے پرفیکٹ نہیں نیو کریٹسزم۔ لبزانک ءِ ہمے خوبصورتی ایں کہ یک آئیڈیا کہتے ہیں، آئی اپوزیشن دگہ یک آئیڈیا کہتے ہیں۔ نیو کریٹسزم ءِ خلاف ہم بازیں چیز اتکا۔ چونا گوشاں سک باز لمیٹڈ ایں، تو بس ٹیکسا چارگا ئے۔ دومی دگہ یکے ہستی نیو ہسٹوریسزم۔ نیو ہسٹوریسزم چونکہ اسٹیفن گرین بلیٹ آورتا، آئی گپا جاں کہ بایوگرافی امپورٹنٹ ایں اور ہسٹری امپورٹنٹ ایں۔ دیمترا ما شما نیو ہسٹوریسزم ءَ ڈیپا وانیں، بلے نیو ہسٹوریسزم نیو کریٹسزم ءِ خلاف ایں۔ دگہ یک تھیوری ہستیں، ایشاں ریڈر ریسپانس تھیوری۔ اے مردم ریڈر ریسپانس تھیوری والا گوشنت کہ ریڈر امپورٹنٹ ایں۔ انچو اے گوشگا افیکٹو فیلسی امپورٹنٹ نہیں، بلے ریڈر ریسپانس تھیوری والا گوشنت کہ ریڈر امپورٹنٹ ایں۔ تو کہ وھدے چیزے لکھے، آئی ریڈر ءَ دیئے، وتی وانوک ءَ، آ وانوک سک باز امپورٹنٹ ایں۔ ایشی ءِ مئے مقصد ایش مرچیگیں ویڈیو کہ ما بزانیں کہ شعر چون چارگ بہ بی۔ اے سمپلی یک لینزے کہ ما ایشی ءَ چہ چاریں کہ اے وڑ بوت کن، اے پرفیکٹ نہیں، بلے نیو کریٹسزم ءَ امریکہ بگر، یورپ ءَ بگر، روس ءَ، دنیا ءِ توکا سکیں بلائیں انقلابے آورتا کہ ٹیکسٹ چارگی، مارا پرسنالٹی چارگی نہ۔ منت۔